شعبان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كما صليت على إبراهيم وعلى آله إبراهيم إنك الحميد المجيد. حسبنا الله ونعم الوكيل. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. وأنا أمام مليون وكسو هاللي مقالة كسمايو قبل كجبلان ستيت واي السلام يا دمانتين. دعر بايقوك عضي دعرت ايقوك عضينا واحا ويان بريها بلشدا موحنكو أركي وحقرا الوصو قري اولوغها الله ايو محمد ورسام درويش. محمد ورسام درويش وسركال تشوغه مقالة دان قبل كجبلان مدح ذي هذا سركم ذا يو يهي وقبيل كرير بعدين أم علي إبراهيم لو يقانه ومدح ذا النوفر ذا 4.5 كنوغو فرد ذا كراست جبلان ننكو وكرية وحان أركي قف با وحو كسو قري فيسبوك أو لي يهي إن وإنت لو ينلوديسا إن إنا درويش يا تلوين كودس يا مرك وسؤال دت كوا بقايو أنا قاعد دكيو دت كأمة أنشوتشيو بنتنا مش يجى ولا الحنت إجها إنا درويش وسراكيش يهرع الصومالية إيه قيبت إن بسويد بوها ما أنتنا وحويا مدحت الجبلان هوتيل كان لح بريبان دقنا هي هوتيل كان لب بريبان دقنا كم عها كم إيه سكالة بن مقالة عن كسماي إمت ماشة در دولة أوتشي دان أما جبلان أما بنتلان أما صوماليا أما جوبليسي أوردن كل جود أوردن نمان كحلل كهيا وحي كفر ديان ومن عقبين نول بنا كرسي وحي كفر ديان قبيل ugu ma fadhiyo qoyskiisa ugu fadhiya haduu san qoyskiisa ugu fadhiinin oo uu qabiilka ugu fadhiyo qurbajoog baanahay jublaan baan joogaa dadan qabiilkayga ahayn ee qabiil guud ila ah laakiin qabiilkayga aan kursiga loogu fariisinin baa maalin iyo habeen igu soo dhaweeyay jublaan oo itusay walaalnimo oo itusay inaan qurbajoog ahay oo itusay soo dhaweyn oo itusay garab istaag oo itusay ina daraawish oo magaca reer bicidiyahan ku fadhiya kursiga oo hoos markaan uga soo dhaadhaco asaguna maxamed gaal eri yahay aniguna aan wacays gaal eri ahay queen mms lay dhaho magaaladan aan joogo kismaayo warkayga uu haya inaan joogo taalada loo dhisaayay ninkee u dhisaya maree bicdiyan baa u dhisaya maree maxamed gaaleeri baa u dhisaya maree guuleed maxamed baa u dhisaya mise dad kala been u sheegayo dhalalka jabaanka waa deeho bari u dhacayay ya marra kala been kuu sheegayo facebookyada kugu soo qorayo been kaada dhicinaya iyo angat balaay kaada dhicinaya so beenta haddaan la iska daynin runtu way baaba'aysa dadna looma noolaado anigu inaan dhinto iyo inaan noolaado midna ma kala jecli runta makaa idin sheego laakiin boogta bugta waan taabanaya anigu inaadeer darweeshow baahi ima hayso nin madaxa hala ii geeyana axmed madow baan weligay u baa waxaan u baahday istaakfurulla dani baan weligay u baahda danina kiiskii caasha yaray gabadhii wa beeneeye ee lagu kufsaday gaalkacyo baan ka raadinayay inaan xaqa dulmiga laga galay gabadhaas inaysan cuqubadiisa buntulaan ku dhicin inaan u sheego dani dibra weyne taasay ahayd albaabadu iga xirtay anigu baris baan haystaa hotelna waan deganaha haloo magacana isuguma leeleelno adna maxamed gaali eri baa tahay weliba haddaan idiin sii faahfaahiyo ninkii taataabtaha ahaa ee macalin ceejiye reer guuleed maxamed weeye ninka la yidhaahdo darwiishna waa reer guuleed maxamed so soo dhaweyn iska daaye in adeerkiisoo isoo taataabtay inuu soori iga dhaho xataa iguma yeerinin hallow bikos waa ka warqabtiin bikos inaa nag nagle
ساعد نك اللي يري هذا ساعد وشوجا بمباسة وحي يقول يري أذا جي أذكر رامة ذكى قاد يسقون لو يها لقى قال هاي وحي شوجا تركيا ما كرامة ما سقى يقامي يسحون كابا كقاضي مس أنا كرامة ذكى قاضي مركو دكس جيدي جيون أرض يد هاي سقال كسنة شيء ساعي سلاحي سدي عريشكي حركة لو قد لقوا لق لقوا سلاحي كذي مركو ساعي سلاحي مع العيتي ما أنا قامي يسار إلى مس أسقى شيء سقراست إذا كنا كود دفاعي سين محمد دراويشو كرسي قاعد فرديت رير بعديهم با إسكاله نول بوحي مودا كرسي قاعد فردي أسوق إنه إسكاله يجي هاي 4.5 نوا قبيل وحبا كاقا مباهني لكن انت أسوق رير بعديهم أو باهم با إيقوت متوتيل كان أو أسكرة أو سعبولية أو ضيرة أو إصاح صي إصار رادية كل قد نشحات رادين هين وحنو أوادين أنسية وحنو أوادين أنا هين ساس جرجا قام اللوي ما ذا مسقات كاكو أنت هركور كا كاقم ليا بكوس ماشان والله إسلا فجوريا كرسي غا 4.5 كدت كإسكالي أما دت كنوقو فدي حمر بان صامري وحف حلبان كأهايو فدي يا إنا عبد الله بدار فيصل با فدي عبد الله بدار حاجة لك يلبان هيا كوين أما مسبال لها قف قرصون تميه كل قولنا وإي وذيقانا كرسي وكفر ليسا كرسي الرئيب عديها ما يأغو ورقبا مركا للرادين هينا قبلها حلو ديبا كراستا وإن قبلها حلو ديبا كراستا نمان كان عاقيا دايو علو لها واوين وعلين تداقا يون إسال كودو عقل كودو كتشرو كراستا دنبايا لو ديبي إنا درويشو كسمايان كل تشوغا ما أنت نتاكتا برنا تبرتا كو مبهن إنا كو إمادا أنا مانتا because إيجي واك بريي إيجي واك بريي قفكي عوني با قفكي عوني با كليتا مركان هالله ومركان كو أنك جارو ما أنت هداتنا هذا هلا إيه كانوا كو مبهن because باهي ما هيسو حرمضنا واسدح بري محاد يكودي ذي كرسي قاعد فرد يا مجا على الجوش يا جيو واجي الدولة دي محمد سياد برك شوكتي إيه ملح من عبد متقن نايتو إن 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 محمد جبريل موسى عاد هاي إذا ما دي سعاد هاد نبي سجود هذا نسر كلب أنا اسمه طارانها بام واجي على كرسي قاعد وحال الجوش دي بالدولة بكودي بتي كرسي قاعد كرسي ما أهن سرعي هو سبعة لدها كرسي كان وكرسي قبل و 4.5 وي مركا لعقت عقار تكون عنيس انت اصلا رد بعديانو قاتشيسن اما قبل رد بعديانو قاتشيسن بمقالة كسما يكون اتشوكتا انها مين يمان واقعيشا تالا الغود سايا تالا تشيغي سايا دعسنا الغود ما يمين محمد جبريل موسى كاشرف بنا مين لو نسينا مانا الارك مين لو قرحي يا so هم تانكو شيء جاي لقاهم قبنا يانكويري يا اللي ما شذنا وانا قلنا ذير نبادي نكمل قبضه نينك ويل كي كبري وكسمع نيرام يقول كسم كقلا يصير تقصي أنا كرباشة جاي هذا هو الشعر قبل ما يصير أحمد محمد إسلام غير بكرة شيء غير بنا كرسي جو فريا نار ماي بيزنس شقكم اللي هي هدو عدي سودا وين هدو نسودا وين نضبو ماشة وفريا بكرس حلك كرسي جا صار ماشان وحل قبيل مرك أدارة وقيلة يو أدارة وعيلة يو عنا يو أدارة هم تلقوا شيء جاي يا واد إسعى باي سيد يقال دقوها كل شرته قرب شوك بان هاي هودي بان الباب كاجا صانيري ما لقوكي ما بريس ما كار هذني يا مودي ما إنا انشحات كار هذني يا مودي حوار الآن هذي هي صوت اللي مدقين لكن هم تانو فريا لكن وحى أيام درقة بقبلها رير بعديانو حللك وردائي أنا جانا إيجا عررة كواسا حل ذي القبرية سلكينا وهك عدنا ملهدين عقلنا ملهدين إد عود إذن سينا يسار مرهن حنا درويش باكو صاري هل قو كول كوليو سيدي او كنتي سهل لغاسيو سيدي او قرقورنا ايي ننكي كاهو الرييي ال اورنجري مقع عيسى ان ايشاق مورغان سيدي او قرقورنا ايي او هاسكي دلي لوقا ذن ايي او قني كنا ايي ساقرها مدينة ما أنت أنت أجنائي إنه نوي يبدون تجنائي حاضرها
وحو ديدي انو دادك قريها سيو لسكو دفاعان ما انتنا ماشو كقرقورنا اي شران ساو قيلي سو قيلي الدنيا اخرى بقيلات بولا سيغا ما انتنا داني بقني كني حبالا يدين قرين مايو كرسي هدين لو ديبان وكو قيلي كرسي يان لو ديبان ننك اللي يرهدو ننك اللي يرهدو مقا عيسى بالكي وضي حنا وكي فتو تايو نم كرسي دم بيان لو ديبان نمام متلان أنا أقسم عليك شوكان أنت أصبرك شوكان أنا مصنعها كسب كتجمع كتجمع عن شوكان جمعها ما أنت كيسك لعنيم درويش بن سواي إنه إنه وندي أن قابله يا إيم الله يسوي درويش إنا الحمر مركن شوكان وادي تقاني أدق يا ناك تاذي بوي تقاني وحنا هنا وادي تقاني إنا محمد عبد الله الفير إنا هنا وادي أكتاي مرايكم بان كيم دو أمريكان سيرسون بان هاي بابليك فيجر بان هاي marka waxa rabtaa adoo kursiga yagii ku fadhiya in aadan maxaa sheegtay in oranin anagoo ka sareyna anaga ka sareyna kursiga cidiga qaadimayso waligaa ka saam ku fadhiyay inta aan noolahay laakiin adeer cagaarka inta ka kacdid xunta sheego dadka soo dhaweey diasporaanu nahay na waraayso maxaan qabnaa aniga khaasatan reer guuleed maxamed baa isoo fiktimanay sargareeyay macalin ceejiye waa ina ismaan suudi karur suudi baa idoo reer guuleed reerkiina marka meel aad aniga iga xaalsiisido soor iga dhahay baad gaartay chatka ku dilay ya marqaanka iyo rekordka ka qamleeyo oo qowdaad ku haysaayo madax baad taayo kursi war harna la xiraad sheegaysaa naarta lahana la geeyo laakiin runtaa idin sheegaya ki xukun hayo in abdullahi bidaar hayo kursiga fadhiye qeylaya marqaamaya jiidaya naaga kala guraayna wax uu noo qabtay male dadka dadkooda wata farxiye fiskan ku arkayo fanaanadan ku arkay meesha la yiraahdo muqdisho هوتيل كي دقنت هاي وحى بحي إنك اللي راد خيره محل بوها يا خيره قبله مر كي دل كي ماذا رجع هذا قيمية هوتيل أنا قب حسان إسكدائي سوري أنا سيسان إسكدائي يا سود وين أنا سود وين سان إسكدائي إن نشوقنا إيه إن المقرن هاي من ذا وحبك ما أقدرين ما برتلا بوجكم يا ربنا ونا يدان ناقن هاي وراء التاس بانكور هذا يحكم كي أي لي مرة واحد حلف كده جيسا آخر كان السيد وما أنت أو جرجورنا أي نك اللي يره هذا مورغان بعد أو جرجورنا جيسا حلك مركز أيه من حوالين أنا نقد دور أنك ما وركبت you never know بقص أكاير هاد أباي بتكسي وينيت هذا يحكم كي عاقة قيلة أيه مرقامة أيه تكوش يا جاي أيه ذاتك سود ويد دياس برها ذاتك دلك تعليسي دلك أنت جونا حتى محشي أكتي مال قف كسوي ويديا محمد دراوش ما قابله وقت بيجي هيا ميان قيلادي ميان قيلادي ميا ميان عناقاتكم ميا ميان عناش واشات كذن عناش عنا حلك لو جودي بيا ورا توس بانك وير أضيو فيك كذا تعال لورد سايا you are not qualified إن تعال لجودي سو no ريا you are not qualified سيد هلا لجودي سيا أنا قبلي هي أنا قرب شوكتي أنا قاعد ببلغ فكر كي أنا قاعد متقن عيت فكتم كي صار دوا حتى وقول ويد قف كل إسكو ضيع يلا عشان ده دشين أسبوع نوريا نوريا تعال لقود سايا مريهد تعال أنا لقود سمايو ما قاعد أحب عدي أنا واقو عيار تدي قال لقوها كلها شرتة شر أنا قرقة قاعد تقاني كلية يحافظ كذا لكن شر ياك هو هيستي dawlad waxaad u haysay ma taqaanay ba meesha u fadhiday tan waa 4.5 naati hore inay tahay maskiinka waa inaa ka warqabta umusha waa inaa ka warqabta odayga waa inaa ka warqabta ardayga waa inaa ka warqabta askariga waa inaa ka warqabta connection waa inaa leedahay waa in lagu soo dacwooda diasporaha waa inaa ka warqabta public figure waa victimka waa inaa ka warqabta waa inaa dadka hoos u ogtahay hadii kala out kursiga ka dego بس حب بقى كويس أنت خنت اللجوش يا جيّا ننول بقى أنا قبل كذا أنت هسأل جربها أنا وكم بذا يدنا عيسرينا كم بكل شقق ملي أنا وكم بذا يدنا مرحوش يا جرينا يكون بوين كي يقرأ هي قال كعيا أنت حل بان بنوتشوا وسير بنوتشوا نهودي هودي مال نكو سودا وين أي مال قدامي كحلان كورر بعديها ما حكوت ما أدن حلك كوقفستن 4.5 كوقفستن سما وين أضيع شو حن كايو isimada isku sheegaya shaaribada dhulka loogu xiraa waa inay gabdhaha xilka noogu dhiibaan nayaara waa inay xilka u orodaan oo anagu idin garab istaagnaa neefaf iyo xoolaha ah inta naag xilka wardaysa mid la hadasha kuma jirto taasa idinka faa'iideysteeno advantage-ka la idinka wada qaatay odayaashan xunka ayaa wada marqaamaya
قبل روح بها مين دويت تعرف مكان ساعتر ترى فان كان هذا اركي درويش ما يقبل هذا اركي درويش حقيقة هذا نقطة يا بتقى حقيقة هذا نقطة دم بقوته لا بالله طلع يبنان كان يدوي ذكيني بيم برضو أنا قاعد اركي يوم من سود وعي يا أنا قشرف بدن ويا أنا قروح بدن ويا أنا قيمة بدن ويا أنا قالسن ويا أنا قام تقعنا يتهبون إنه سود وعيه وربريس كامر منا حرم كارمنا حول مرة هذه يا نو ودن كان يدين دين يا هذه كان نافع إنا عبد الله بدار بان نافع كويتشو جاي بالك بنت لام بان نافع فع ذلك كرسي قاعد فردي دانو دان أما جبل لان كفردي أما بنت لان كفردي أما فدرال كفردي كل جوز دان و 4.5 خير بعدين بعده فردي دان كومبويو نهر محمد قال إري نهر جولد محمد خير بعدين دان بعده فردي دان كرسي You understand what I'm talking about? Hello, Kerbesha. Kuma behani kuma na sasa adano. Lakini waha taibu wa kushiga. Wana kukubilabat, say kukubilabat. Ana kadula ya. Allah kafula ya fihana wala ya. Haka khaldan. Bahi dhodi anna gai nola imana ya. Awa sirkini ban kuir. Awa sirkini kuwana ya gachada yugu imana ya. Kasi ya waraysana ya. أيقون إني هنقول كاسر راضي أنا ميان واحد طلع أي واحد صار منا كوجي ما نميان كوري بعدين كاي ميان جو بدل ما لا هيدي حلا هيدي بحر كوترا كنت ضاري متقعنا بقول ضاري أنا كسيه لأنت بحر كوترا إذا مسوا قد بنا يان ورك هذا أنا سيد يا يانو حسديك هو كرناي أنا أنا وحول كأجا مبهني أضيع قيل عيو شاف كعنايا دتك أدمش أفرديد وأبهنيهين أنا أركي ربع دي هنكو كوبا هي هاي جبل لأن ربع دي هنو وكوبا هي هي ما فهمت كس ما حنت جاي وحن تجاي واجي أنت أنت جاي بمباسة سلا قشن كيو دوبين هي ربع ربع دي هن هذا متى وحلي لي هاي ها لا أنا أكو أنا أكون بين بدنا يا بين شغلنا على طلة على الكذابين قف كبنتي قنا أدون كو ونبعها أنا عشان كنا ضار كو هذا بنكوي عشان كنا ضار بس شيء غير سعي هل ما لنقد حتى إن يكو إن يكو كريان ما وقال مثل بوكو عايا ورانا عرمت يدين شيء غير كل جين دقسيه هو أنا إذا كود في عن وأنا إذا كود الداعت سن وأنا إذا كود عقل بدن وأنا إذا كود الجيس سن وأنا عرمت يدين شيء أنا إذا كحلال عنصن كرسي قاعد كفر ده أنا وفور بوينت فايف إيه هم موجان إنه هقضي ملعان إنه دتك كاهو سيء وحكتر وقبيل كاهو ماشى قوة ضباحن نور بو عاوي قال كعيان شو التلفون كي واحدة وفدي وعي هل كان وسيد أكله وفدي خير بعدي أنكو مالك استي تجان وعير because نمك كراس توفر ليه بلوجي كواسة أساقط كريبي هدي أنا جحيلك ودي من الهين قبلها هدي ودي من الهين نور بحتى كله برجع بريسك كعمل وحبوه لها قاد بعنيا ومرقامية قبلو كخيلية وحول بين وحيان نمك يجو وحي وحيان أنا وضاقنا أنا هل كان ذو ذكينية السلام عليكم ورحمة الله وبركاته